قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا. الحمد لله. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا وسندنا وشفيعنا وحبيبنا وشفيعنا وحبيبنا وطبيب قلوبنا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقال الله تبارك وتعالى في القرآن المجيد: فأما من طغى وآثر الحياة الدنيا فإن الجحيم هي المأوى. وأما من خاف مقام ربه ونهى النفس عن الهوى فإن الجنة هي المأوى. وقال رسول الله صلى الله عليه وآله وسلم: من أحب لله وأبغض لله ومنع لله وأعطى لله فقد استكمل الإيمان. وقال رسول الله صلى الله عليه وآله وسلم: حجبت النار بالشهوات وحجبت الجنة بالمكاره. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين. والحمد لله رب العالمين. يا صاحب الجمال ويا سيد البشر، يا صاحب الجمال ويا سيد البشر، من وجهك المنير لقد نور القمر. لا يمكن الثناء كما كان حقه بعد از خدا بزرگ تو ہی قصہ مختصر۔ ہر ابتدا سے پہلے، ہر انتہا کے بعد، ذات نبی بلند ہے ذات خدا کے بعد۔ دنیا میں احترام کے قابل ہیں جتنے لوگ، میں سب کو مانتا ہوں مگر مصطفیٰ کے بعد۔ بلغ العلا بکمالی، کشف الدجی بجمالی، حسنت جمیع خصالی، صلوا علیہ وآلہ۔ اللهم صل على سيدنا ومولانا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على سيدنا ومولانا محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. آواز سمجھگ بوگ ءَ؟ عزیزان محترم، منی برات و واجہ و دوست و سنگت و ساتھی ہم لوگانی توکے اشکنوکیں، گوشداروکیں، عزتدار و غیرت مندیں منی مات و گوہاراں، شمئے دیما سورہ نازعات ءِ چند آیات وانگ بوت۔ اور رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ءِ دو حدیث مبارک بھی ہم وانگ بوت۔ تو اے آیاتانی توکا اللہ تبارک و تعالی چار صفات بیان فرمائینگا ایں کہ دو صفت انچین اَں کہ یک مردمے آ اے دوئیں صفتانی گوما متصف بہ بی، آئی ءِ توکا دو صفت مان بہ بی، آ منی عزیزاں جہنم ءِ توکا روت۔ اور دو صفت اللہ تبارک و تعالی انچیں بیان فرمائینتا، کجام بھی مسلمانی ءِ توکا، کجام بھی انسانی ءِ توکا، آ مسلمان ءِ توکا اے دوئیں صفت مان بہ باں، اللہ تبارک و تعالی اے صفاتانی بنیادا چی اللہ پاک آ مردمارا جنت ءِ توکا داخل فرمائی۔ اولی ہما نازیبائیں صفت، اولی ہما دوئیں بدیں صفت، اولی ہما دوئیں خرابیں صفت کہ انسان آئی ءِ وجہ چی جہنم ءِ توکا رووک بی، آہانی توکا اولی صفت اللہ تبارک و تعالی ءِ سرکش بوگ۔ اور دومی صفت دنیا ءِ زندگی ءَ را آخرت ءِ مقابلہ ءَ ترجیح دیگ، کہ دنیا ءِ زندگی ءَ را، دنیا ءِ کارا را آخرت ءِ مقابلہ ءَ بہتر و شرتر بسمجھی، اے مردم ءَ را بھی اللہ تبارک و تعالی جہنم ءِ توکا دور دنت۔ چنانچہ رب العالمین فرمائنی، فَأَمَّا مَنْ طَغَى وَآثَرَ الْحَيَاةَ الدُّنْيَا فَإِنَّ الْجَحِيمَ هِيَ الْمَأْوَى۔ رب العالمین فرمائنگائیں، اما اولی صفت، فَأَمَّا مَنْ طَغَى، کجام بھی انسانی سرکش جوڑ بہ بی، اللہ تبارک و تعالی نافرمان جوڑ بہ بی، اللہ تبارک و تعالی باغی جوڑ بہ بی، اللہ پاک ناراض کنوک جوڑ بہ بی، اللہ پاک فرمائنی اے وڑیں مردمے ٹھکانہ جہنم بی۔ اولی صفت کہ آئی وجہ چی مردم جہنم توکا رو، آ سرکشی بوگے، اللہ سرکش جوڑ بوگ۔ تو منی عزیزاں، اللہ تبارک و تعالی مارا شمارا وتی بندگی واسطہ پیدا فرمائیتا۔ اللہ مردم فرمانبردار نبی، اللہ راضی کنوک نبی، گڑا اللہ تبارک و تعالی اے وڑیں بندہانی ضرورت نئے۔ اے وڑیں خنزیر و کچکا پوریں دنیا پر بہ بی، اللہ نافرمان بہ با۔ منی عزیزاں، گڑا اللہ تبارک و تعالی فرمائنی، ما درسانا جہنم توکا دور بدیں، منا پرواہی نیست۔ اللہ فرمانبرداری و اطاعت واسطہ اللہ بے شمار فرشتہ پیدا فرمائیتا۔ ہما روچا چی اللہ پاک اے فرشتہانا بنائیتا، ذرہ برابر بھی اللہ تبارک و تعالی نافرمانی نہ کنا۔ لیکن اللہ را بندہ دوست ہیں، اللہ وتی دست قدرتا چی بنائے، اللہ وتی حکما چی آئیے توکا روح مان کت۔ گڑا اللہ تبارک و تعالی فرمائنی کہ انچو من کرزی کہ منی غلام وتی مالک فرمانبرداری بکن۔ غیر اللہ اطاعت و فرمانبرداری توکا ملگی۔ گڑا اللہ گوشی، یا غیر اللہ فرمانبرداری توکا لگی، من اللہ را بیش ضرورت نہیں، اے جہنم توکا بو۔ فإن الجحیم هی المأوی، جہنم ایشی ٹھکانہ جوڑ بی، اے جہنم اشکر جوڑ بی۔ تو منی عزیزاں، ما واقعات بچار کہ اللہ گما کسی رشتہ داری نیست۔ واقعات تو بچار، اگر انبیاء لوگی بی، نبیانی لوگی بی، اللہ تبارک و تعالی فرمانبردار مبی، سرکش جوڑ ببا، تو اللہ پاک آہانا بی جہنم توکا دور دا۔ اگر نبیانی چک بی، اللہ تبارک و تعالی نافرمان ببا، اللہ تبارک و تعالی آہانا جہنم توکا دور دا۔ اگر نبیانی ناکو بی، اللہ تبارک و تعالی نافرمان ببا، اللہ پاک آہانا جہنم توکا دور دا۔ اگر اللہ تبارک و تعالی جو استی ہما برگزیدہ بندہ انبیاء، آہانی رشتہ دار اگر اللہ سرکش جوڑ ببا، تو اللہ پاک آہانا بی جہنم توکا دور دا۔ چنانچہ حضرت نوح علیہ الصلوۃ والسلام لوگی واقعات بچار، بلکہ حضرت نوح علیہ الصلوۃ والسلام چکے واقعات بھی بچار کہ کنعان اللہ تبارک و تعالی سرکش جوڑ بو، باغی جوڑ بو، تو پتا دعوت دات کہ اللہ فرمانبرداری بکا، منی گپاں بزور، اللہ ترا کامیاب بکا۔ تو اے یک کوہ سرا لکپتگا، پت گوشگا، بیا اے کشتی توکا سوار ببو، بیا اے کٹی توکا سوار ببو، اللہ عذاب پیدا کی تو بچے۔ گوشگا لگے، ابا جان، آ بلائیں کوہ گندے، ما آئی سرا لکپی، اللہ عذاب اودا نئیتی۔ درمیان ہمے پت و چکانی گپ چلگا ہا، مکالمہ بوگا ہا۔ تو یک چولے اتک منی عزیزاں، اللہ تبارک و تعالی حضرت نوح علیہ الصلوۃ والسلام چک کنعان را غرق کت ہمے دریائے۔ تو سرکش نبی چک بھی ہم بی بی منی عزیزاں، اللہ رشتہ داری کسی گما نہیں، اللہ تبارک و تعالی آئی را بھی جہنم توکا دور۔ حضرت لوط علیہ الصلوۃ والسلام لوگی، تو حضرت لوط علیہ الصلوۃ والسلام وتی قوم والا دعوت دات کہ اللہ عذاب پیدا کے۔ تو لوط علیہ الصلوۃ والسلام لوگی ءَ چی گوشت؟ اے دیوانہ، اے مجنون، اے دروگ بندی، نعوذ باللہ۔ اور جو استیں دروگ بند کت۔ قومارا گوشت حضرت لوط علیہ الصلوۃ والسلام اللہ عذاب پیداکیں۔ تو قومارا تو انچو باور بوت کہ اگر اے شپا ہمیدا اگر موجود بو، گڑا اللہ عذاب نئے، اگر اے شپا ادا موجود نہ بو، گڑا بزاں اللہ عذاب کیت۔ واقعاتانی توکا لکھتا۔ تو منی عزیزاں، چنانچہ شپ بو تو اللہ عذاب آگ شروع بوت۔ تو اے مردم حضرت لوط علیہ الصلوۃ والسلام را پٹگا شروع بوت۔ حضرت لوط علیہ الصلوۃ والسلام نہ مل ایشاں۔ تو منی عزیزاں، اللہ عذاب۔ اور ہاں، حضرت لوط علیہ الصلوۃ والسلام وتی ہمیں بستی والاہانا زرت اور لوگی بھی ہم پدا ملاقات بو۔ حضرت لوط علیہ الصلوۃ والسلام وتی قوم والاہانا زرت اور ہمیں لوگی بھی ہم گونا۔ حضرت لوط علیہ الصلوۃ والسلام فرمائے کہ پشتا کس چک مجن سنگانی، پرچا کہ ہما اور شروع بوت عذاب اللہ تبارک و تعالی نیمگا چی۔ حضرت لوط علیہ الصلوۃ والسلام فرمائے کہ پشتا کس چک مجا، بستی نیمگا مچارے۔ تو بستی والا روگا اتاں حضرت لوط علیہ الصلوۃ والسلام ہمراہیا، چونکہ لوگی نافرمانا، اللہ باغیا، سرکشا، تو پشتا چارگا لگے، اچو اللہ عذاب پشتا سنگانی صورتا رچگا، سنگ یک جو ہستی شی سرگ توکا بھی لگے، اے بھی اللہ عذاب توکا غرق۔ تو منی عزیزاں، گوشگ مطلب اشے کہ من گوشگا تو سرکش ہر کس جوڑ بو، اللہ تبارک و تعالی آئی را برباد کا اور آئی ٹھکانہ جہنم ہے۔ آپ علیہ الصلوۃ والسلام ناکو، آپ علیہ الصلوۃ والسلام دعوت دا ابو طالب را، لیکن دعوت را قبول نہ کو۔ چی گوشت؟ منا یقینی منی برازت تو دین آرتا حق و سچیں، پدا بھی من تی آورتگیں دین را قبول نہ کئی۔ تو آخری وقتا تک دین را قبول نہ کو۔ آپ علیہ الصلوۃ والسلام سربرا یعنی اطاعت اللہ و اللہ رسول نہ کو، تو اللہ تبارک و تعالی منی عزیزاں جہنم واصل۔ رب العالمین فرمائنی، فَأَمَّا مَنْ طَغَى وَآثَرَ الْحَيَاةَ الدُّنْيَا فَإِنَّ الْجَحِيمَ هِيَ الْمَأْوَى۔ منی عزیزاں، ہر انسانے کہ اللہ تبارک و تعالی سرکش جوڑ بہ بی، اللہ باغی جوڑ بہ بی، اللہ نافرمان جوڑ بہ بی، اللہ تبارک و تعالی آئی را جہنم توکا دور دا۔ چنانچہ ما نوح علیہ الصلوۃ والسلام چکے واقعہ بھی اشکو، حضرت لوط علیہ الصلوۃ والسلام لوگی واقعہ بھی اشکو، آپ علیہ الصلوۃ والسلام ناکوے واقعہ بھی اشکو۔ منی عزیزاں، اے انسان اللہ تبارک و تعالی نافرمانی کو، سرکش جوڑ بوتا، اللہ پاک اشانی ٹھکانہ جہنم بنائے۔ فرعون را دعوت دا حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام کہ اللہ تبارک و تعالی را وتی معبود برحق بمن، اللہ را وتی رب بمن۔ گوشگ لگے، انا ربکم الاعلی، نعوذ باللہ، مستریں رب گوشگ لگے، من وتوں، من بادشاہ ہوں۔ تو اللہ تبارک و تعالی دریائے نیل توکا غرق کو اور جہنم، فإن الجحیم هي المأوى، اور اشانی ٹھکانہ جہنم بنائے۔ اور دومی صفت کہ اللہ پاک آئیے بنیادا مردمارا جہنم توکا چگل دا، وآثر الحیاة الدنیا، وآثر الحیاة الدنیا، دنیا زندگی را ترجیح دیا، دنیا زندگی را شرتر سمجھا، دنیا زندگی را بہتر سمجھا۔ منی عزیز، صحابہ کرام رضی اللہ تعالی عنہم اجمعین دنیا زندگی را بہتر نہ سمجھے، آخرت زندگی را شرتر سمجھے، آخرت زندگی را ترجیح دات۔ اللہ تبارک و تعالی ناما وتی مالانا لگائیں، اللہ ناما وتی جو اسے جانانا قربان کو، اللہ ناما وتی عزتانا بھی لگائیں۔ سردار اتاں، مالدار اتاں، لیکن محمد رسول اللہ دامنا رگت وتی پورے مال لگائیں تا۔ ظاہری صورت تو گندگ پیداکا تمامی مال داتا، غریب بو، لوگ توکا ہچ نیستیں۔ لیکن منی عزیزاں، عزت اللہ دیگائیں، عزت اللہ دیگائیں کہ آسمان چہ رضائے سرٹیفکیٹ را دیگائیں۔ عزت اللہ دیگا ایں کہ دنیا ءِ توکا جنت ءِ بشارت دیگ بوگا ایں۔ عزت اللہ دیگا ایں کہ قرآن ءِ توکا اللہ تبارک و تعالی ہما الزام و تہمت کہ کفار جنگا ہاں، اللہ پاک ءِ نیمگا براءت، پاکیزگی اللہ پاک ثابت کنگا ایں۔ عزت اللہ دیگا ایں کہ معصومیں طفلیں چک کہ تنگاری گپ جنگ بھی نزانتیں، اللہ تبارک و تعالی گویائی عطا فرمائینگا ایں، اللہ زبان دیگا ایں کہ آ جو استیں اے پاکیزہ مردمانی حقا اللہ ءِ حکما چہ گواہی دیگا۔ اے کجام مردم اتاں؟ اے ہما مردم اتاں کہ دنیا ءِ زندگی ءِ سربرا آخرت ءِ زندگی ءَ را بہتر و شتر سمجھتگا۔ غلام اتاں تو ساریا، ساریا تکلیفانی توکا اتاں، لیکن منی عزیزاں ایمان آر، گرمیں اشکرانی سرا وپسگا تیار بوتاں۔ ایمان آر، گرمیں ریکانی سرا وپسگا تیار بوتاں۔ ایمان آر، سادانی سرا ٹنگگا تیار بوتاں۔ ایمان آر، دست و پادانی گڈینگا تیار بوتاں۔ ایمان آر، سرانی گڈارینگا بھی تیار بوتاں کہ سر نیزہانی توکا ٹنگتگ اتاں، نیزہانی توکا مان کتگ اتاں۔ لیکن منی عزیزاں، اے کجام انسان اتاں کہ ایشاں وتی دنیا ءِ زندگی ءَ را بہتر نہ سمجھے، شتر نہ سمجھے، افضل نہ سمجھے، بلکہ آخرت ءِ زندگی ءَ را شتر و افضل سمجھے؟ تو ایشانی واسطہ اللہ تبارک و تعالی جو استیں سرٹیفکیٹ رضامندی ءِ را دا، قرآن ءِ توکا اللہ پاکا بشارت ایشانی واسطہ را داتاں کہ اے جنتی ایں۔ تو ہر مردمے منی عزیزاں وتی آخرت ءِ زندگی ءَ را ترجیح داں، دنیا ءِ زندگی ءَ را ہچ نہ سمجھی، اللہ تبارک و تعالی آئی ءَ را چونکا جنت ءِ توکا داخل کا۔ اگر آخرت ءِ زندگی ءَ را شتر نہ سمجھے، دنیا ءِ زندگی ءَ را بہتر سمجھے، اللہ تبارک و تعالی فرمائنی، فإن الجحیم هی المأوی، تو ایشی ءِ ٹھکانہ جہنم ایں۔ وقال رسول الله صلى الله عليه وآله وسلم، الراشي والمرتشي كلاهما في النار۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائنی کہ رشوت زوروک اور رشوت دیوک دوئیں جہنمی آں۔ اب منی عزیزاں، ادا مسلمان بچاری، اگر یک مردمے رشوت زورگا ایں دنیا ءِ فائدہ ایں، یک مردمے رشوت دیگا ایں دنیا ءِ فائدہ ایں، لیکن اے مردم ءَ را رشوت ءِ آفر کنگ بہ بی، اے جو استے آخرت ءِ زندگی ءَ را ترجیح بداں، اے بگوشی منا اللہ ءِ ترس مانے، منا اللہ ءِ ترسے کہ رشوت دیوک و زوروک دوئیں جہنمی آں، بر رشوت لہذا زرت نہ کیں، گڑا اے وڑیں مردم ءَ را اللہ ٹھکانہ چی بنائینی؟ جنت بنائینی۔ اگر جو استے چند پیسہ ءِ خاطرا، چند مال ءِ خاطرا، چند عزت ءِ خاطرا اے رشوت بزوری، منی عزیزاں، گڑا ایشی ٹھکانہ چی بی؟ جہنم بنیتے۔ دنیا ءَ را ترجیح بداں کہ فائدہ گندگا پیدا کیں، پیسہ گندگا پیدا کیں، عزت گندگا پیدا کیں، عہدہ بڑھگا ایں۔ دنیا ءَ را ترجیح بداں، ایشی ٹھکانہ جہنم جوڑ بی۔ ہمے حسابا اللہ پاک فرمائنی، سود ما حرام فرمائتا۔ سود ہما مردم وارتے، منی اللہ ءِ آ مردم ءِ گما جنگے، منی اللہ ءِ گما جنگ ءِ اعلان کاں۔ لیکن یک مردمے بگوشی من اللہ ءِ ترسیں، من سود وارت نہ کئیں۔ اے آخرت ءِ زندگی ءَ را دیما بکاں، آخرت ءِ زندگی ءَ را شتر بسمجھی کہ من سود وارت نہ کئیں۔ تو منی عزیزاں، اللہ ایشی را جنت دا۔ لیکن یک مردمے بگوشی کہ فائدہ، دنیا ءَ فائدہ رسگا ایں، قبر ءِ زندگی چارگ بی، آخرت ءِ زندگی چارگ بی، حساب و کتاب چارگ بی، دنیا ءِ فائدہ کے ٹکرائینی؟ اگر سودا را دست بگی، اگر سود بوارتیں، دنیا ءِ زندگی ءَ شتر بسمجھی، افضل بسمجھی، دنیا ءِ زندگی ءَ ترجیح بداں، فإن الجحیم هی المأوی، اللہ فرمائنی، ایشی ٹھکانہ جہنم ایں۔ تو منی عزیزاں، اے اولی دو صفت کہ آ انسان ءِ ٹھکانہ جہنم جوڑ بی، یک ایشی کہ سرکش جوڑ بوگ، دومی ایشی کہ جو اسے دنیا ءِ زندگی ءَ را آخرت ءِ زندگی ءِ مقابلہ ءَ بہتر بسمجھی، اے منی عزیزاں دوئیں مردم گڑا جہنم ءِ توکا روان۔ اور منی عزیزاں، دو ہما صفات کہ آئی ءِ بنیاد ءَ مردم جنت توکا داخل بیتیں۔ آ دوئیں صفات کجام؟ وقال الله تبارك وتعالى: فأما من طغى وآثر الحياة الدنيا فإن الجحيم هي المأوى، وأما من خاف مقام ربه ونهى النفس عن الهوى فإن الجنة هي المأوى۔ ہما دو آخری صفات کہ اللہ تبارک و تعالی آئی بنیادا آ مسلمان آرا جنت توکا داخل کا۔ آ صفات کجامیں، آ خاصیت کجامیں، آ نیکیں کرد و عمل کجامیں کہ آئی بنیادا مسلمان جنت توکا داخل بی؟ آ دوئیں صفات منی عزیزاں ایشاں کہ اولی دو صفات سرکش جوڑ بوگ، دنیا ہا ترجیح دیگ، فإن الجحيم هي المأوى، فأما من خاف مقام ربه۔ یک صفت جنت بروکی ہمیشیں کہ قیامت روچا اللہ تبارک و تعالی دیمے اوشتگا اے مسلمان کہ منا اللہ دیما اوشتگی، منا اللہ را حساب و کتاب دیگی۔ تو منی عزیزاں، اے حساب و کتاب دیگ واسطہ اے مسلمان وتی نماز را یلہ نہ کن۔ اے حساب و کتاب دیگ واسطہ اے مسلمان مالدار وتی زکات را دنت۔ اے مسلمان اللہ دیما اوشتگ حساب و کتاب دیگ خاطرا اے رمضان روچگا داریت۔ اے زنا کنگا وتارا روکینیت۔ اے شراب ورگا وتارا روکینیت۔ اے نیکیں اعمالانی توکا لگی۔ پرچا کہ من اللہ تبارک و تعالی دیما اوشتگی، حساب و کتاب دیگی۔ تو سیمی صفت، یعنی آخری دوئیں صفت کہ اللہ پاک آئی بنیادا جنت دا، وأما من خاف مقام ربه، کہ اللہ تبارک و تعالی دیما قیامت روچا اوشتگ و حساب و کتاب دیگا اللہ کرا ترسی۔ منی عزیزاں، اللہ تبارک و تعالی فرمائنی کہ اشی ٹھکانہ جنت ہے۔ ونهى النفس عن الهوى، اور آخری صفت کہ چارمی صفت کہ آئی بنیاد را اللہ تبارک و تعالی آئی را جنت توکا داخل کا مسلمان را، آ وتی خواہشاتانی سرا چلگا جو استی وتی خواہشاتانا دبائیں داری، وتی خواہشاتانا داری۔ مرچی خواہشاتانی وجہ چی منی عزیزاں ما شما گمراہیانی نیمگا شتگن۔ کہ ظاہری صورت من تو گوشگا ہاں کہ اللہ منی رب ہے، محمد رسول اللہ منی رسول ہے، لیکن پدا بھی صرف اور صرف زبان درجہ ہاں ای گپ۔ اللہ را رب مننے، پدا بھی جو استیں گناہ کنگا ہے۔ کیمرہ ترا یقین است کہ جاگہ یا کیمرہ لگتا، آ کیمرہ دیما قتل نہ کنے۔ آ کیمرہ ءِ دیما شراب نہ ورے، آ کیمرہ ءِ دیما زنا نہ کنے، آ کیمرہ ءِ دیما دزی نہ کنے، آ کیمرہ ءِ دیما ظلم نہ کنے، آ کیمرہ ءِ دیما جوا نہ جنے۔ یک مردم کہ بیا ترا کیمرہ کے وجہ تو جوا بجن، شراب ورگا بیا ترا کیمرہ کے، قتل کنگا بیا ترا کیمرہ کے، دزی کنگا بیا ترا کیمرہ کے۔ تو ترسی تشی کیمرہ جو استے پیش دارگا ہے۔ اور ہما جاگہ ای غلطی کاراں بکن کہ جو استے دو کمرہ توکا تہاری جو استے اللہ نافرمانی بکن۔ ہما بیابان و جنگلا برو کہ کس ترا مگندی، ہمودا برو اللہ نافرمانی بکن۔ چیئے واسطہ کہ منا کس نہ گندیتے۔ یعنی کیمرہ ءِ چمے کرا ترا ترسگائے، لیکن اللہ تبارک و تعالی یعلم خائنۃ الاعین، کہ اللہ تبارک و تعالی تئی چمے خیانتا سرپدے، وما تخفی الصدور، تئی دلے جو استے رازا سرپدے، انہ علیم بذات الصدور، ہما گپ کہ تئی زبانا در نیتکا دلے توکائیں، اللہ آئیا سرپدے۔ تو آ اللہ چے نہ ترسگائے، کیمرہ چے ترسگائے۔ تو من گوشگا تو مرچی کہ من اللہ را رب منگا ہاں، اے گناہ چا کنگا ہاں، نفسانی خواہشاتانی وجہ چی کہ اللہ را رب صرف زبان ہما وتی درجہ ہاں منگا ہے، تئی جو استے دل چم پچنیا، دل استحضار گو ما وتی اللہ را رب نہ منگا ہے۔ اگر دل ءِ یقین ءِ گوما اللہ ءَ را رب بہ منتے، تو اے کیمرہ ءِ ترسا وتی جو سی ہما گناہ چہ وتارا دارے، گڑا آ اللہ ہفتے زمین اور ہفتے آسمانانی خالق مالک اور تمام انسانانی روزی دیوکے، جن و بشر تمامانی دیوکے، تمام دلوت و جانورانی پالینوکے، گڑا آ اللہ ءَ چہ تو چہ پیما نہ ترسگا؟ تو منی عزیزاں، اے دل ءِ توکا بیتی۔ مرچی جو اسے دل ءِ توکا اے حقیقت نیتکا، اے واسطہ تمام نافرمانی بوگا۔ تو ایمان، من تو ایمان والا ہاں، لیکن کامل ایمان والا نہ ہاں۔ کامل ایمان والا صفات کجام ہاں کہ کجا مردم کامل ایمان والا بنی؟ یک مردمے اگر کامل ایمان والا بہ بی، گڑا منی عزیزاں آ نفسانی وتی خواہشاتانی غلام نہ بی۔ کامل ایمان والا صفات اللہ رسول بیان فرمائے۔ وقال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائے، من احب للہ وابغض للہ ومنع للہ واعطى للہ فقد استکمل الایمان۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائنگائیں کہ کامل ایمان والا اے چار صفاتاں، کامل ایمان والا اے چار خوبیاں، اے چاریں خاصیت و خوبی یک مردمے توکا مان ببا، آ کامل ایمان والا سمجھگ بی۔ اولی کامل ایمان والا علامت، من احب للہ، کسے گما محبت کنے اللہ رضا واسطہ محبت بکن۔ کسے گما محبت کنے، اللہ رضا واسطہ محبت بکن۔ مرچی محبت چیئے بنیادہ کنگ بی؟ شکل بنیادہ محبت کنگائیں، مال بنیادہ محبت کنگائیں، قبیلہ بنیادہ محبت کنگائیں۔ بلائیں خاندان والے، بلائیں نام ایشی ہستے، اے خاندان والے وتارا قریب بکن۔ بلائیں مال والے، ایشی مال سک زیادہ ایں، سواری بہترین ایں، مردم ایشی واہ واہ کنوکا، بہترین ورگ وارتیں، شریں لوگانی توکائیں، ایشی گما محبت بکن۔ خوبصورتیں مردمے، ایشی گما محبت بکن۔ تو منی عزیزاں، اللہ رسول فرمائنگائیں، من احب للہ، کسے گما محبت کنے اللہ رضا واسطہ محبت بکن۔ دگہ یک حدیثی ابھی اللہ رسول حدیث توکا چہ یاد ہے۔ آپ علیہ الصلوۃ والسلام فرمائیں، اما دو مردم اللہ رضا واسطہ وت ما وتا ملنا، اللہ رضا واسطہ یکی دومی گما محبت کنا، کوئی تعلق و بنیاد نہیں، پجارگ نیستے، لیکن اللہ رضا خاطرہ محبت کنتے، اے مردم قیامت روچا اللہ عرش سائیگ چیرگا بی۔ تو محبت کنے چیئے واسطہ بکن؟ مال و دولت واسطہ نہ، حسن واسطہ نہ، شکل و صورت واسطہ نہ، خاندان و قبیلہ واسطہ نہ، بلکہ اللہ رضا واسطہ۔ اے واجہ سیاسی مردمے، من شگما محبت، من نوکری دا، اے واسطہ نہ منی عزیزاں۔ اے نمازی مردمے، منا اے واسطہ ایشی گما محبت ایں۔ اے دینداریں مردمے، منا اے واسطہ ایشی گما محبت ایں۔ اے حاجی مردمے، اے واسطہ منا ایشی گما محبت ایں۔ اے تبلیغی مردمے، اے واسطہ منا ایشی گما محبت ایں۔ اے عالم دین ایں، اے واسطہ ایشی گما محبت ایں۔ اے حافظ قرآن ایں، اے واسطہ ایشی گما محبت ایں۔ اے جو اسے منا نماز وانینگائیں، اے واسطہ ایشی گما محبت ایں۔ اللہ قرآن وانے، اللہ یاد کنوک، اللہ ذکر کنوک، منا اے واسطہ محبت ایں، اے واسطہ محبت بکن۔ آ بنیادا محبت مکن، صفاتانی نیکے بنیادا اللہ رضا خاطرہ دومی مردم گو محبت بکن۔ تو اولی صفات کہ آ ایمان والے گئے، اللہ رسول فرمائے، کسے گما محبت کنے، اللہ رضا واسطہ بکن۔ اور دومی صفت اللہ رسول فرمائے کہ کسے گما نفرت کنے، آ بھی اللہ رضا واسطہ نفرت بکن۔ من احب للہ و ابغض للہ۔ کسے گما بغض کنگائے، کسے گما نفرت کنگائے، کسے را دوست ندارگائے، اللہ رضا واسطہ بی۔ نو اللہ رضا واسطہ من تو چہ پیما یکے گما جو ہستے بغض کناں۔ بھئی یک مردمے اللہ نافرمانے، 24 گھنٹہ زنا توکائیں، 24 گھنٹہ شراب توکائیں، 24 گھنٹہ اللہ ءِ نافرمانی ءِ توکا ایں، اے بے نماز ایں، اے بے دین ایں، اے ملحد ایں، اے اللہ ءِ نافرمان ایں، اے جو استیں جوا خور ایں، اے سود خور ایں، اے بے نماز ایں، اے اگر نفرت کنے، اگر بغض کنے، اگر غصہ کیتیں، اللہ ءِ رضا ءِ واسطہ گڑا اے جو استیں غصہ و نفرتاں وتی بکا، ذاتیات ءِ واسطہ نہ۔ من تو ذاتیات ءِ واسطہ جو استیں ہر وقت دومی سر برا اٹیک کنا، یک عمل اگر آ تئی ذاتیات ءِ بنیاد ءَ بہ بی، آ بھی ہم تئی واسطہ جہنم ءِ وبال جو استیں منی تئی جہنم ءِ ذریعہ جوڑ بی۔ مرچی نفرت ذاتیات ءِ بنیاد ءَ کنگ بوگا ایں۔ ایشی ءَ جو استیں فلاں مردم ءِ کار ءَ را خراب کتا، من ایشی ءَ گوں نفرت ایں۔ بلے چاہے نماز وان ایں، بلے چاہے دیندار ایں، بلے چاہے شریں مردم ایں، فلانی ءَ گوں من ایشی ءَ چو کتا، من ایشی ءَ گوں نفرت ایں، من ایشی ءِ سرا غصہ کیت ایں۔ یک دینداریں مردمے گوں ما فلاں جاگہ غلطی بوتا، منا سجیں دیندار دوست نہ باں۔ منا ایشانی گوما نفرت ایں، ایشانی ناما مگر منی کرا۔ منی عزیزاں، غصہ، نفرت بھی اللہ ءِ رضا ءِ واسطہ بہ بی۔ ما واقعات ءَ بچاراں، سیدنا علی رضی اللہ تعالی عنہ یک موقعے ءَ یک کافرے ءِ سرا جو استیں نشتا، تلوار وتی زہما را کشتا، من ایشی ءِ گردن ءَ دور بکیں، اللہ ءِ رضا ءِ واسطہ ایشی ءَ را قتل کنگا ہا، لیکن کافر یک ٹکے جاں سیدنا علی رضی اللہ تعالی عنہ ءِ چہرہ مبارک ءَ لگی۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ وتی تلوار ءَ را داریت۔ کافر حیران بی کہ اے علی، تو منا کشت کتگا، تو منا ختم کتگا، لیکن تو پرچہ منا قتل کتگا، تو منا ختم کتگا، لیکن تو پرچہ منا قتل نہ کو؟ حضرت علی رضی اللہ تعالی عنہ فرمائنگا لگے کہ من ترا اللہ ءِ رضا ءِ واسطہ قتل کنگا ہتوں، لیکن تو منا ٹکے جا، منی ذاتی غصہ توکا شامل بو۔ اے واسطہ جو استے من وتی دستارا داشت کہ چون مبی کہ اے عمل منی جندے وتی ذات ءِ وجہ ءَ، جندے ذات ءِ واسطہ بہ بی اور منی واسطہ نقصان ءِ سبب و ذریعہ جوڑ بی، اے واسطہ من ترا قتل نہ۔ اب صحابہ اچو باریکی چاراں کہ کمیں دل ءِ کیفیت بدل بو، اللہ ءِ رضا ءِ واسطہ قتل کنگا، دل ءِ کمیں کیفیت بدل بو، لیکن آئی ءَ را یلہ۔ تو منی عزیزاں، من تو ذاتیات ءِ بنیاد ءَ جو ہستیں دومی مردماں را جناں و زیر کناں۔ تو منی عزیزاں، اللہ رسول فرمائے کہ محبت کنے اللہ ءِ واسطہ بکاں، غصہ کنے اللہ ءِ واسطہ بکاں۔ اور دیما اللہ رسول فرمائے، ومنع للہ، کسی ءَ را عطا فرمائنے اللہ ءِ واسطہ عطا بفرمائے، کسی ءَ را نان دیے اللہ ءِ واسطہ نان بدے، کسی ءَ را پچ دیے بھی اللہ ءِ واسطہ پچ بدے، کسی ءَ را سردے آپ دیگا بھی اللہ ءِ رضا ءِ واسطہ بدے۔ انو منا اللہ تعالی چچو موقع دا، غریب ہستاں، تئی لوگا ڈیفریزر لگتگاں، تو جو ہستیں غریبی تئی لوگا کہ آئی را آپ دیگا ہے، ہمسائیگی وتی جاگہ ہے کہ آئی حقوق تئی سرا ہستا کہ آئی را پٹی آپ بھی ہم تو بواریں، آئی خیال داری بکاں، لیکن اشیا پا ہمسائیگی مکاں، بلکہ اے گلاس آپا دیگا ہے اللہ رضا واسطہ۔ اللہ ترا مال داتا، اللہ ترا مال داتا، وتی مال بنیادا کسی را زکات دیے، کسی را جو ہستے پیسہ دیگا ہے، اے زکات را پیش دارگ واسطہ مدے، یا ویسے ہی یکے را پیسہ دستا دیگا ہے کہ مرا جو ہستے اے چیزانی دیما آئی را میار کہ تئی نام بی بی، تئی تعریف بی بی، بلکہ اللہ رضا واسطہ بدے۔ کسی را کم دیے بھی اللہ واسطہ بدے، کسی را زیادہ دیے بھی اللہ واسطہ بدے۔ آ عمل کہ اللہ واسطہ بی، آ تئی نجات ذریعہ جوڑ بی۔ آ عمل کہ پیش دارگ واسطہ بی، آ تئی پکڑ ذریعہ جوڑ بی، جہنم دور دیگ ذریعہ جوڑ بی۔ قیامت چہ مالدار متعلقہ نہیں کہ ہمینچو مال داتا، اللہ تبارک و تعالی فرمائنی کہ گرانی کنے جہنم توکا دور دیے۔ پرچا؟ جست کنگ بی، گوشی اللہ تئی واسطہ من داتا۔ اللہ تبارک و تعالی فرمائنی تو دروگ بندے، تو گوشتا مردم سخی بگوشاں، مردم مالدار بگوشاں، مردم و دنیا توکا تئی تعریف کتا، منی کرا تئی واسطہ ہچ نہیں۔ فرشتان گوشی گرانی کنے جہنم توکا چگلے۔ لیکن اگر دانگے نا پہ اللہ واسطہ داتگ بوتا، گلاس آپ پہ اللہ واسطہ داتگ بوتا، اللہ پاک میزان ءِ توکا، ترازو ءِ شاہیم ءِ توکا، اے تئی ہما داتگیں نائے وزن ءَ را کوہ احد ءِ پیما مزن کا، اللہ پاک ترا عطا فرمائنی چہ اجر و ثواب۔ اللہ ترا جنت ءِ توکا داخل۔ اور ہما گلاس آپا کہ تو اللہ ءِ رضا ءِ واسطہ دیئے، اللہ پاک اے گلاس آپ ءِ بدلا اللہ پاک ترا جنت ءِ ہما پاکیزہ آپا ترا واری۔ ہمے نانا تو وارینگا ئے اللہ ءِ رضا ءِ واسطہ، اللہ پاک ترا جنت ءِ بہترین ورگا واری۔ ہمے پچ کہ اللہ ءِ رضا ءِ واسطہ دیگا ئے، اللہ پاک سبز ریشمی جنت ءِ بہترین لباساں تئی جو ہستیں گورا اللہ پاک قیامت ءَ دنت۔ ومنع للہ، اللہ رسول فرمائیں، کسی را عطا کنے بھی اللہ ءِ واسطہ عطا بکن۔ اے نہیں پلانیا منا داتا، نو ما آئی را دئیں، منا نہ داتا کہ ما چا بدئیں۔ سورانی موقع بھی مردم یکی دومی کو تاوان کنن، اے پیسہ زوراں دومی منا بدلے بدے۔ پیسہ ہمیں واسطہ دیگا ئے، منا بدلے پدے بدے۔ پسہ ہمیں واسطہ دیگا ئے، منا بدلے بدے۔ چاول گونی دیگا ئے، منا بدلے بدے۔ اور جو ہستے بالٹیا روگنے دیگا ئے، منا بدلے بدے۔ اے جو ہستے نیکیا بدے، نیکی کر دریا میں ڈال۔ نیکیا بدے، بے حال ببو، اللہ اے جو ہستے امید قیامت انشاءاللہ اے جو ہستے امید بکا۔ اللہ من اشی بدلہ بدے۔ بدلہ ملوٹ، آ براتا را بگوش بھی کہ من ترا یہ بیسی ہزاراں دستا دیگا ہوں، اے پسا ترا دیگا ہوں، اے روگنا ترا دیگا ہوں، اے دان و شکر ترا دیگا ہوں، اے پتیا چائے ترا دیگا ہوں، من ترا اشیا بدل نلوٹی، من اللہ واسطہ ترا داتے۔ اللہ تی کارا شر بکا، منا اللہ اشی بدلہ بدا۔ تو من یہ کسی را عطا کنے، اللہ رضا واسطہ عطا بکن۔ ومنع للہ، اور فرمائے، کسی را نہ دیے بھی اللہ تبارک و تعالی رضا واسطہ من۔ اب مردم چی دیگ و سمجھا کہ نہ دیگ نو چہ پیما سمجھا کہ تو اللہ رضا واسطہ چہ پیما مدے۔ یک شرابی تی دروازگے دپا کیتی اوشتی، تئی دروازگے دپا اوشتی کہ منا بدے۔ تو زانے کہ جو ہستے ما اشی را اے پیسہ بدیں، رو شراب وارت۔ یک جو ہستے نشئی ہیروئینی، یک تریاکی، تئی دروازگے دپا کیتے، تئی دستاں گیتے، واجہ منا بدے۔ تو زانے ما اے تریاکی را، اے کرسٹر والا را، اے جو ہستے ہیروئینی را، ما اے جو ہستے 200 و 400 نا، اے 500 و 1000 نا بدیں، اے فوراً ڈائریکٹ اندر جیسے اڈا سرا، اما نشہ ہم وتی ضرور نشہ کنتے۔ تو اے وڑے مردمانا مدے۔ اللہ ءِ واسطہ مدے کہ تئی مال ءَ را غلط استعمال کن۔ کسی ءَ را نہ دیے بھی اللہ ءِ رضا ءِ واسطہ مدے۔ اے نہ، من ایشی ءَ نہ داتا، من ایشی ءَ را نہ دیں۔ اے بنیاد ءَ نہ۔ ما اے واسطہ ایشی ءَ را نہ دیگا ہوں کہ منی مال غلط استعمال بھی، کسی ترا نہ دم بھی تو آئی ءَ را بدے۔ تو منی عزیزاں، اے چاریں صفات ایمان والے گا، کسی توکا اے چاریں صفات مان با، گڑا آ نفسانی خواہشاتانی غلام نہ بی، گڑا آ سرکش جوڑ نہ بی، گڑا آ دنیا زندگی را ترجیح نہ دا، گڑا منی عزیزاں، آ قیامت روچا اللہ تبارک و تعالی دیمے اشتگے حساب و کتاب دے، گڑا اللہ کرا ترسیت۔ اے وڑیں مردم کہ اے چاریں صفاتانی گوما متصف بہ بی، اے منی عزیزاں کامل ایمان والا ایں، اور کامل ایمان والا را اللہ پاک جنت توکا داخل۔ اور منی عزیزاں، من تو میں یک گپے جنگا اتوں، من گو اللہ ذات استحضار، اے مردم کہ کامل ایمان والا بی، گڑا اے ہر وقتا دیگا بی، گپی جنگا بی، غصہ کنگا بی، محبت کنگا بی، گڑا ایشی دیما ہر وقتا اللہ ذات حاضر بی۔ ایشی دل و دماغانی توکا ہر وقتا اللہ بی کہ من اے کارا کنگا ہوں، پیش دارگ واسطہ تو نہ بوگا ایں۔ ما اے نفرت پیش کنگا ہوں، منی ذاتیات واسطہ تو نہ بوگا ایں۔ ما اے غلطیں کارا کئیں، اللہ ءِ کرا منا قیامت ءَ چہ حساب دیگی۔ ما اے سرکشی اگر ما اختیار بکئیں، انچو کہ گوستگیں قوم والاہانی، نبی ءِ لوگیانی، نبی ءِ چکانی، نبی ءِ ناکوانی گوما اے واقعات پیش اتکگاں، گڑا اے سرکش بوگا منی جو استیں بھی ہم عذاب ءِ ذریعہ جوڑ بوت کنتے نہ کن۔ اے واسطہ منی عزیزاں، اللہ رسول فرمائیں، اے چاریں صفاتانی والا، اے چاریں صفاتانی وہ متصف بو، کامل ایمان والے، اور کامل ایمان والا ہرا اللہ پاک ذات استحضار بی۔ اور ہر مردم را اللہ ذات استحضار بو، گڑا اللہ پاک نافرمانی نہ کن۔ سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ زمانے، حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ گشت کنگائیں شپا، حکمرانانی، جو ہستے آہانی سرا ذمہ داری کہ وتی رعایا، وتی عوام ءِ خیالداری ءَ بکن۔ مئے شمئے حکمرانانی پیما نہ، ووٹ ءِ زورگا یک فیس بک ءَ شریں پوسٹ یلہ، ووٹ ءِ زورگ ءِ ٹیما واجہ ووٹ ہمینچو قریبی پاد گتگاں، لیکن ووٹا چی بعد آ مردکار دیمارے کہ تانکتا پشتا لگت جنگا۔ برو اے 5 سال منی انو، تو منی کرا نو فیال میا۔ لیکن ووٹانی ٹیم بی واجہ مئے لگے اولی پوسٹ تئی۔ ما شمارا نوشی کہ یا برو ووٹ بدیے کہ یا برو مدیے۔ لیکن منی عزیزاں، کسی را ووٹ دیے بھی ہم، وتی ووٹارا بھی ہم امانت بسمجھے۔ اگر تئی ووٹے سرا یک مردمے اشتات حکمران بوت، آئیا ہر غلطیں کارے کت، آ وت بھی گناہگارے، آئیے گناہ تئی کاتہ توکا، پرچہ کہ تو اشتارینتا۔ تو حکمران اللہ مارا انچی بدن کہ مئے غریبانی بھی خیالداری بکن، مئے واجہانی بھی خیالداری بکن۔ اس نہ صرف واجہانی خیالداری بکن، غریب چک 20 20 سال ہمیں بازار توکائیں، حکمران ہر سال ہمیں کہاں، لیکن غریب چک نہ لگی۔ واجہ لوگ جوان بالغ بھی آ ساری لگے تھا، لیکن غریب جو ہستے عمر اوور ایج بوتا، لیکن آ نہ لگگا۔ اے وڑ منی عزیزاں مبی۔ تو ما گوشگا تو اللہ ءِ ذات استحضار۔ تو سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ شپا گشت کنگا۔ تو یک لوگے توکا یک ماتی چکے گما کلام کنگا، گپ جنگا، چے گوشگا کہ او منی چک، شیر مرچی کم کا۔ تو جنکوکیں چک گوشی، اما جان، شاید جانورانی جو ہستے، مئے پسانی شاید ورگ مرچی کا کم بوتگا۔ چارہ کم بوتگاں، اے وجہ شیر کم داتا۔ گڑا مات چکر گوشی کہ مئے گراکاں تو زیادہ شیر برتا، مرچیگیں شیر کم، اشانی توکا آپ مان بکن۔ تو جنکیں چک گوشی، اما جان، امیر المؤمنین حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ منا فرمائتا۔ تو اے مات گوشگ لگی، امیر المؤمنین عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ برے اے شپے ٹیما کجام لوگے توکا واب ہے؟ اور چک گوشگ لگی، اللہ ءِ ذات استحضار۔ چک گوشگ لگی، امیر المؤمنین تو اگر وابیں، لیکن امیر المؤمنین رب تو آگئے۔ فأین اللہ، امیر المؤمنین رب تو گندگائیں۔ تو امیر المؤمنین اے گپانا ہوش کنگائیں، لوگا نشان کا، روتیں لوگا، صبح بی، چکارا گوشی، یک لوگے توکا یک غریبیں جنکے ہستیں، لیکن منا دوستیں دینداریں، تو آئی گما نکاح بکن۔ امیر المومنین چکے گما، شہزادہ گما کئے نکاح کنگا تیار نبی؟ انچو تو بگو وزیر اعظم چکے گما کئے نکاح تیار نبی؟ بادشاہ چکے گما کئے نکاح تیار نبی؟ شہزادی تیار با۔ تو یک غریبے، لیکن اللہ ذات استحضار و فرمانبردار۔ تو حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ چکے نکاح دا، تو نسلاں چے عمر بن عبدالعزیز پیمیں عادل بادشاہ منی عزت دنیا توکا قیامت۔ اگر اللہ ذات استحضار بہ بی، گڑا اللہ پاک مئے نسلاں بھی پاکیزہ بنائینی۔ اگر اللہ استحضار مبی، نسل بھی ناپاک منی عزت بنتی۔ چہ پیما شرابانی گما، زناہانی گما، جواہانی گما، اللہ ءِ ہما تمام کار کہ منی عزت آ نافرمانی توکا باں، تو منی عزت تمام ہما نافرمانی نے اختیار کنا۔ تو اللہ ءِ ذات استحضار، تو اللہ ءِ ذات استحضار ءِ دگہ یک واقعہ ہے۔ گوشی ہندوستان ءَ یک طالب علمے ہستا، یک طالب علمے ہستا ہندوستان ءَ۔ تو بازار ءِ توکا اچانک ءَ جنگ شروع بی، دعوی شروع بی۔ تو اے طالب علم شپ ءِ ٹیم بی مسجد ءِ توکا وتی نشتا مطالعہ کنگائیں، دینی کتاب وانگائیں، قرآن وانگائیں۔ تو ہمے بازار ءِ توکا یک شہزادی بی، یک جو ہستے مزنیں مردمی ہے، یک چکی جو ہستے ترگائیں۔ جب اے جنگ و دعوی شروع بی، ہمے جنکی چک وتی عزت ءِ بچانے کے خاطرا مسجد ءِ توکا پترتی۔ اے جوان جب گندی یک جنکی مسجد ءِ توکا داخل بو، اے جوان گوشی تو مسجد ءَ چی درا؟ گوشگ لگی ما ڈنا شت نہ کیں، منی عزت ءِ مسئلہ ہے، منی عزت ءِ سرا حملہ بیتے، تو لہذا منا شپا جو ہستے مسجد ءِ توکا گوازینگا بے۔ شپا منا مسجد ءِ توکا گوازینگا بل۔ اے جوان گوشی، اناں تو برو، پرچا نہ روئے؟ گوشگ لگے تئی مہربانی بی، منی عزت ءِ مسئلہ ہے، منا مسجد ءِ توکا شپے گوازینگا بل۔ تو جوان مجبور بی، گوشی گڑا یک شرطے، ترا آ مسجد ءِ کونہا نندگی ہے، ترا ہبر کنگی نہیں، اور صبح سرا ترا ملا روگی دراگی۔ یعنی گوشی ٹھیک۔ تو منی عزت شپ ءَ جب پہری گوزی، جنک عزت بچن خاطرہ مسجد توکا کنڈیا نشتا، اے جوان اللہ کتاب وانگائیں، اے جو اسے دینی کتاب مطالعہ کنگائیں۔ تو اے جوان دل توکا بار بار وسوسہ پیدا بی اللہ نافرمانی۔ لیکن اللہ ذات استحضار، اللہ ترس بی سربرا غالبیں، اے وتی لنکوکارا بار بار ہما چپی، ہما جو اسے چراغ روکیں، ہما چراغ توکا بار بار وتی آسے سرا لنکوکارا مان کا، ہما جنک بی چارگا انتی۔ حتیٰ کہ صبح بی اور جو ہستے بانگے دیگہ ٹیم بی، ڈنا جو ہستے ماحول حالات شر باں، اے جنک کار گوشی تو بتچ برو نو وتی لوگا۔ اے جنک گوشی من وتی لوگا رویں، لیکن یک گپے منا بگوش کو، تو اے سجیں شپا وتی لنکوکارا پرچا آسے توکا دارگا؟ گوشی تو اے گپا یلہ کن تو برو۔ گوشی ما ہما وقت تک نرویں تاکہ اے گپے منا وجہ نہ گوشے۔ گوشی چلو تو سرا نہ کپے، وجہ ایشیں کہ تو شپا سجی منی کرا بوتگے، شیطان بار بار جو ہستے منا گناہ دعوت دیگا بوتا کہ تو برو ایشی گما بدفعلی بکا، وتی جو ہستے خواہشات را پورا بکا، وتی نفس غلام ببن۔ لیکن من وتی لنکوکارا آسے توکا مان کتا کہ اے نفس یک لنکوکے جو ہستے اے دنیا آسارا برداشت نہ کنگائیں، اے بلائیں جسم جہنم آسارا قیامت روچے چہ پیما برداشت۔ تو من ازا ایشی ءَ گوشاں اللہ ءِ ذات ءِ استحضار، اللہ ءِ ذات ءِ ترس دل ءِ توکا ہستا، تو اللہ ءِ نافرمانی ءَ چہ بچتا۔ واقعہ باز ہے۔ تو اللہ تبارک و تعالی مارا شمارا عمل کرنے کی توفیق عطا بفرمائنی۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔ قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا.